باشقا ئاياللارنى ئاگاھ بولۇڭلار، مۇنىڭدەك ئەردىن، ماندا نومۇسسىز ئەرنى بىلىۋېلىڭلار، ياخشى تونۇڭلار. ئۆزىنى داھىيدەك كۆرسىتىپ، چوقۇم سۆزلەشكە تېگىشلىك. مەن سۆزلىمەيمەن، ئۆزىنىڭكى ئاغزىدىن ئاڭلاڭلار ماسىرانىڭكى قىلغان ئىشلىرىغا. شۇ بوپتۇ. بۇرۇنقى ئايالىم بۇ 14 ياش، 15 ياش ۋاقتىمدىكى 25 يىللىرىمنى ئوقۇپ بەردىم. ئەمما مېنىڭ ئائىلە ئىچىمدىكىچۇ، مەن يېڭى بىر قىز بالىنى ياخشى كۆردۈم، ئامانگۈل دەپ. بۇ قەھرىگۈل بىزنىڭ ئۆگىنىش باشلىقىمىز ئىدى. ئايالىمچۇ، ۋەتەندە قالغان ئايالىم. بۇنىڭغا ئاشۇ ئامانگۈلنى ياخشى كۆرىمەن دەپ خەتلىرىمنى بەردىم. دەردىمنى سۆزلەپ بەردىم. دەردىمنى ئاڭلاپ كېتىمنى توشۇيتتى-دە. مانا مېنىڭكى دوستۇمنىڭكى ھېكايىمىز ئوخشاشلىق قالىدىكەنغۇ. ھە. شۇنىڭ بىلەن مەن تۈرمىگە كەتتىم. ئۇ ئامانگۈل مەن تۈرمىدىن چىققۇچە ئەيىبكە كېتىپتۇ. ھە، شۇنىڭ بىلەن دوستۇمنى ئېلىۋالدىڭىز. شۇنىڭ بىلەن مەن تۈرمىدىن چىققان كۈنى ئاپامنىڭ سىڭلىسىنىڭ ئۆيىگە كەلسەم، نەجمىدىن تۈرمىدىن چىقىپتۇ دەپ ئاڭلاپ، قەھرىگۈل يوقلاپ بېرىپتۇ، يەنە ساۋاقدىشىم بىلەن. شۇنىڭ بىلەن پاراڭلىشىپ، كەچتە مەن ئاپىرىپ قويغىلى ماڭدىم. شۇنىڭ بىلەن يولدا ناھايىتى غەلىتە بىر خىل ئۇسۇلدا تەلەپ قويدۇم. مەن شۇ ئۇسۇلدا. مەن شۇ چاغدا مەن سىزنى تېخى ياخشى كۆرىمەن دېيەلمەيمەن، ئەمما ياخشى كۆرۈپ قېلىشىم مۇقەررەر. كۆرگەنلا چوكانلارنى ياخشى كۆرۈپ، مۇشۇنداق تەلەپ قويۇپ يۈرىدىغان ئوخشايدۇ بۇ. قاراڭلار، مانا بىرىنچى ئايالى. بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى قىلغان ئاياللىرىغا قىلغان ئەسكىلىكلىرىنىچۇ ھەممىسىنى مەن بىر-بىر بىر چىقىرىمەن، قاراپ تۇرۇپ. يەنە قانداق كىشىلەرنى ئەخمەق قىلىپ يۈردۈڭكىن سەن؟ مەن سىزنى تاللىدىم ھازىر. ھە. سىزنىڭ خاراكتېرىڭىز، مېنىڭ خاراكتېرىم، بىزنىڭ كەلگۈسىدە ماڭىدىغان يوللىرىمىز جەھەتتىن بېقىپ، بۇ تاللاش بەك مۇھىم تاللاش، ئەكسىچە ھاياتىمدا تەسىر كۆرسىتىدۇ. شۇڭا ئەگەر مۇۋاپىق كۆرسىڭىز، ما 12-چىسلا توي قىلايلى دېدىم. مەن ئۇ گەپنى 11-ئاينىڭ 2-سى دېگەن 10 كۈن قالغان چاغدا. ھە. ئۇستام شۇنىڭ بىلەن گەپ قىلمىدى. ئۆيگە بىر ئەتىسى ئىنىسىدىن خەت ئەۋەتىپتۇ. ماقۇل دەپ. ئۇ قېينانام، ۋاي، بۇنداق ئالدىراپ توي قىلامدۇ؟ ھېچقانداق تەييارلىقىم يوق مېنىڭ دەپ تۇرغان، ياقلار شۇ 11-ئاينىڭ 2-سى توي قىلسا بولمايدۇ دەپ. ئۇ 11-ئاينىڭ 12-سى، رەجەپنىڭ 24-ى كەلگەن 11-ئاينىڭ 12-سى شۇ. بۇنداق ئىش دېگەن 72 يىل بىر قېتىم كېلىدۇ. 72 يىل دەمدۇ. ھە. شۇ بۇ يەردە تۇغقانلىقنىڭ 72 يىللىق كۈنى ھەم ھېلىقى ھىجرىيە كالېندارىمۇ شۇ كۈنى، مىلادىيە كالېندارىمۇ شۇ كۈنى شۇ. ھە. شۇ، شۇ كۈنى نىكاھ ئوقۇتۇپ، كېيىنكى يىلى قىلدۇق توينى. ھە. چۈشەندىم. ئالدىنقى قېتىم پارتىيەدىن چېكىنىپ چىقىش توغرىسىدا سۆزلىگەن ۋاقتىمدا، نەق مەيدان قىلغان ۋاقتىمدا مۇشۇنداق قايناپ كېتىپ، راست ئۈستەللەرنى مۇشتلاپ تۇرۇپ سۆزلەپ كېتىپتىكەنمەن، سېنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىڭ دەپ. ھازىر بىر ئېغىر بېسىقلىق بىلەن سۆزلەي. مانا يەنە شۇ ئىسپاتلار بىلەن، مانا قاراڭلار، ھازىر بايا دېگەن مۇنۇ گەپلىرى بېشىدىن باشلاپ ئاڭلىساڭلارمۇ، مۇشۇ 15 يېشىدىن باشلاپ مەن ئايرىم، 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 ئايرىم چىقىرىپ، مۇشۇلارنى ھېچ، مۇشۇ قانداق بىر ساراڭ، قانداق بىر كىم مىللەتنى يېتەكلەيمەن دەپ ئوتتۇرىغا چىقىۋالدى، مەن سىلەرگە كۆرسەتمەكچى مۇشۇلارنى. بايا دېگەندىكىدەك، ئاشۇ مەن سىلەرگە شۇ تەۋسىيە قىلغان بىر ئىككى ۋىدىيولىرىم بارغۇ. ماۋۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مۇنۇ پۈتۈن مۇھاجىرەتنى كونترول قىلىمەن دەيدىغان جاسۇسلار گۇرۇھىنىڭكى باش كاتىپىنى قانداق چالدىم دېگەننى بىر ئاڭلاڭلار. 2 يىل ئىلگىرىمۇ ئىنتايىن ئېغىر بېسىقلىق بىلەن سۆزلىگەن بىر ۋىدىيولىرىم بار، ئۇنى ئاڭلاڭلار. كىچىك، كىچىك قىسمىنى كېسىپ چىقىرىپ مەن سىلەرگە، كۆپچىلىك، مەن سىلەرگە ھازىر كىچىككىنە بىر قۇرۇلتاي توغرۇلۇقلام سۆزلىگىنىنى ئوتتۇرىغا چىقاردىم. ھازىر بۇنىڭكى تالاي، تالاي، تالاي ھەممىسىگە دۈشمەنلىك ئۇرۇقىنى چاچىدىغان، پۈتۈن مۇھاجىرەتنى پارچىلايدىغانچۇ. دەسلىپىدە ئاز-ئازدىن، ئاز-ئازدىن ئوتتۇرىغا چىقاردىم. يەنىمۇ قوبۇل قىلالماي، يەنىمۇ ھۇجۇم قىلىشلار داۋام. قانداق تاللىغان بولساڭ، ئاشۇنداق چىقىرىمەن دەپ ئالدىنقى ۋىدىيولىرىمدا مۇشۇنداق ئېيتتىم. سەن مېنى خىتايغا ئىشلەيدۇ دېگەن بولساڭ، مەن سېنىڭ خىتايغا قانداق ئىشلىگەنلىكىڭنى مەن مۇشۇ يەردە دەپ بېرىمەن. ئۆزۈڭنىڭ ئاۋازىدىن ئاڭلىتىمەن. سەن مېنى نومۇسسىز دېگەن بولساڭ، سېنىڭ قانداق نومۇسسىزلىقچىلىرىڭ بار؟ ھەي، ھەممىسىنى كۆرسىتىمەن. ھەددىڭنى بىلىپ باشقۇرمىساڭ، قارا، ئەزالىرىڭنى، بىنورمال بولۇپ كېتىپ، بىنورمال قويۇۋېتىپسەن سەن ھەممىسىنى. قانداق چالغانلىقىمنى بىلىسەنغۇ ئۆزۈڭ، 15 يېشىڭدىن باشلاپ قاراپ. ئاغزىمنى پۈرۈشۈپ ئولتۇرۇپ، مۇشۇنداق شۇ بەزىدە كۈلۈپ يۈرۈپ، بەزىدە ئاشۇ قىلغان ئىشلىرىڭغىچۇ، ھەممىسىنى ئاشۇ ئاغزىڭدىن ئالغان. تارقاتقان گەپلىرى، ئۆسەك سۆزلىرى تېخى. ھازىرغىچە شۇنداق ئىنكاسلار. ئاۋازىنى چىقىرىپ قويۇپ دەپ بەرسەم، مۇشۇنداق ئىنكاسلار. خۇددى مەن بىر نېمە ئۆزى ئىزدەپ يۈرۈپ، ئاندىن كېيىن راست بېشىمنى ئاغرىتقىلى تۇردى. كۈندە دېگۈدەك زوڭڭىتىپ ۋىدېئولۇق تېلېفون قىلدى ئەمەسمۇ ساراڭ؟ ئەي، بىر ئاتا بالىسىغا نېمە، چەت ئەلدىچۇ، ما كانادادا، باشقا دۆلەتلەردە قانداق كېيىن مېنىڭكى تونۇشلىرىم، خىزمەتداشلىرىممۇچۇ ئادەتتە، ئۆزىنىڭكى بالىسىغا، «بالا، مەن ساڭا 5 مىنۇتتىن كېيىن تېلېفون قىلىمەن» دەپ قويۇپ، ئۇچۇرنى يېزىپ قويۇپ، ئاناندىن كېيىن قىلىدۇ. ۋىدېئولۇق تېلېفون قىلدى ئەمەسمۇ زوڭڭىتە؟ بىر قىسىملىرى بار مۇشۇ يەردە. ھەر قېتىم تېلېفون ئۈزۈلۈپ كەتكەن چاغدا تېلېفون ئۈزۈلۈپ قايتىدىن ئۈزسەڭغۇ، مەن كومپيۇتېردىن بىۋاسىتە ئاچقان سېنىڭ چىرايىڭ، مىسەيفۇلىرىڭ، ئىشخانىلىرىڭنى كۆرسەتتىڭغۇ. ھەممىسى بار. ئانىڭدىن كېيىن قانداق گەپلەرنى قىلدىڭ سەن ماڭا؟ ئاشۇ گەپلەرنى ھەممىسىنى چىقىرىمەن. ئاشۇ ئۈرۈمچىدىكى ئاشۇ ۋاقتىڭدا قانداق نېمە پاراڭلارنى، قانداق ئىشلىرىڭنى دېدىڭ سەن ماڭا؟ سېنىڭدەك نومۇسسىز، سېنىڭدەك ئەخلاقسىز بىر ئادەم چىقىپ مۇ يەردە ئۆزەمنىڭكى كەچمىشى، سىياسىي ئارقا كۆرۈنۈشى، ئەخلاقى. ئەي، ئۆتەپ بارىمەن، مالارنى ئاڭلاڭلار سىلەر، ھە؟ سەن شەخسىيىتىگە ھۇجۇم قىلىشنى سەن قىلىپ كەلگەن. مەن ھازىر سېنى ۋە پارتىيەڭنى پارچىلاپ، پارچىلاپ يوقىتىمەن دەپ، گەرچە يوقىتالمىساممۇ، قارا، سېنىڭكى قانداق بىر ئاشۇنداق ئادەم ئىكەنلىكىڭنى دەپ مەن يەر بىلەن يەكسان قىلغۇدەك دەرىجىدە مۇشۇنداق ئوتتۇرىغا چىقىپ ھەممىنى كۆرسىتىمەن مەن. قىلغان ئىشلىرىڭ، قىلغان ئەسكىلىكلىرىڭ ئازمۇ سېنىڭكى، ھەي؟ بىر كىم ئوتتۇرىغا چىقىپ دېمىسە، مەن ئۆزۈڭنىڭكى بىر نەرسىنى ئوتتۇرىغا چىقىرىپ قويىمەن، قاراپ تۇر. نەگە كەلگەنتۇق بايا؟ 15 ياشتىن باشلاپ قانداق توي قىلغىنىنى سىلەرگە، ھە؟ بىر قىز بالا بىلەن شۇ تۇنجى گەپ قىلىشىپلا مېنى شۇ تۈرمىدىن ئالغىلى چىقىپتىكەن. ئامانگۈل باشقا بىرسى بىلەن تويغا كېتىپتۇ، شۇڭلاشقا شۇ دوستىغىلا توي تەكلىپىنى قويدۇم. مانداق ساراڭ ئەمەسمۇ بۇ؟ ھە، بوپتۇ. يەنە بېشىغا كېتىپ قاپتىغۇ بۇ. بۇرۇنقى ئايالىم بۇ 14 ياش، 15 ياش ۋاقتىمدىكى ما بەش شېئىرلىرىمنى ئوقۇپ بەردىم. ئەمما مېنىڭ ئايال چۈنكىچۇ، مەن يەنە بىر قىز بالىنى ياخشى كۆردۈم، ئامانگۈل دەپ. بۇ قەھرىگۈل بىزنىڭ ئۆگىنىش باشلىقىمىز ئىدى. ئايالىمچۇ، ۋەتەندە قالغان ئايالىم. بۇنىڭغا ئاشۇ ئامانگۈلنى ياخشى كۆرىمەن دەپ خەتلىرىمنى بەردىم، دەردىمنى سۆزلەپ بەردىم.